همزة زبر أ همزة زير إي إي همزة پیش او أ إي أو با زبر ب با زير بي با پیش بو بابي بو تا زبر تا زير تي تا پیش تو تاتي تو ثا زبر ثا زير سي ثا پیش سو ثاسي سو جيم زبر جا جيم زير جي جيم پیش جو جاجي جو حا زبر حا زير حي حا پیش حو حا حي حو خو زبر خو زير خي خو پیش خو خاخي خو دال زبر دال زير دي دال پیش دو دادي دو ذال زبر ذال زير زي ذال پیش زو زازي زو رو زبر رو زير ري رو پیش رو روري رو زا زبر ز زير زي زا پیش زو زازي زو سين زبر سين زير سي سين پیش سو ساسي سو شين زبر شين زير شي شين پیش شو شاشي شو صاد زبر صاد زير صي صاد پیش صو صاصي